السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اڄ اساں موجود ہیں گودا ڈرنک کارنر تے، جو کہ ساݙا پہلے اپݨا کیبن ہئی پیا تے ہݨ اساں فروخت کر ݙتے۔ اڄ اساں اتھے موجود ہیں تے چند ٻال ہی ساݙے نال موجود ہن۔ انہاں نے التجا کیتی ہئی کہ اساں ڈرامہ بݨینے ہیں تے تساں اوں ڈرامے کوں اپݨے چینل تے چلاؤ۔ تو اڄ انشاءاللہ او جو ڈرامہ بݨیسوں تے تہاکوں ملاحظہ فرمیسوں۔ تے اوندے کولوں پہلے تہاݙے کولوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی نوں پریس کرو۔ چلو تہاکوں ڈرامہ۔ اے ڳیا میں بینک چ لٹ آیا، ہݨ ایکوں لٹݨے کاپی میں نے چنڳے پیسے کماندا پیا۔ ہاں، چنڳے پیسے۔ ایکوں لٹݨا کیویں؟ اے لٹیسوں، میں ایکوں ڳالھیں لویساں، میں ایکوں ڳالھیں لویساں، تاں ایکوں صفایاں کر گھنے۔ چل جگا بدمعاش، ٹیکس نہ ݙیوے۔ ہاں۔ ایکوں مار سٹݨے، آ جا، آ جا۔ آ جا۔ آرام بھائی۔ ٹرا جگا بدمعاش۔ ٹرے آنے، ٹرے آنے۔ چل آ جا، جلدی آ۔ جلدی آ جا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام۔ اے موبائل، اے عینک۔ آپ کو دہشت گرد ہو۔ ہاں، ہم دہشت گرد ہیں۔ چل اوئے، آ، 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 موبائل والی لٹی ڳئی۔ ہاں، رک، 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 رک۔ یار، یار، رک، رک، آ۔ پھر لٹݨا ہے۔ اے نمکو کھا، جگا بدمعاش۔ اے موبائل، اے۔ کیا لگتے ہو آپ؟ یار، آپ کو پتہ نہیں لگتا میں نے عینک پاتی ہوئی ہے؟ عینک پاتی ہوئی ہے تو آپ اندھے ہو؟ میں نے عینک پاتی ہوئی ہے، عینک اندھی ہے۔ آپ آگے آ جاؤ۔ آپ آگے آ جاؤ۔ تھوڑا سا آگے آ جاؤ آپ۔ آگے آ جاؤ۔ اچھا، اور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیسے ہیں آج کل؟ ٹھیک ہو؟ یار، تیرا پتہ ہی ہے؟ کیا؟ کرونا دی تریجھی لہر آ ڳئی ہے۔ اچھا۔ جی تو او کہندے نی کہ عمران خان جیڑھا ٻیٹھے۔ ہاں۔ او تریجھی لہر کھول ݙتی تھی۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ کرونا تریجھی لہر آ ڳئی؟ ہاں۔ ہݨ تاں سکول ہی بند تھیسن۔ سکول بند تھی ڳئے، اڳے ہݨ تاں کھا ہی کپڑے پوسن۔ ہاں۔ کوسے میڑھݨے پوسن۔ کھولݨے پوسن۔ ول تاں بڑا کم کرݨا پوسی۔ ہاں یار۔ اوئے ہوئے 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 ہوئے۔ یار ویسے آپت دی ڳالھ ہے۔ ہاں۔ اے اپݨا خان نہیں؟ ہاں۔ ایکوں کرونا نہیں تھیندی؟ کیڑھا خان؟ او یار، اے اپݨا خان جیڑھا بلے والا۔ اچھا، اچھا، جیڑھا بلا اٹھے ویلے چا کے ودے۔ ہاں، او بلا چا کے ودے۔ ہاں، ہاں۔ ویسے او توں کیڑھا خان سمجھی کھڑا ہوئے؟ میں تے خان قسمت پوری والا خان سمجھی کھڑا ہاں۔ اچھا۔ قسمت پوری جو نکلے دا۔ او کیویں نکلے قسمت پوری جو؟ قسمت پوری جو نکلے دے، بلا اٹھے ویلے چا کے ودے۔ اچھا۔ تے اے کہندے نے کہ اڳے پٹرول کتنے روپے؟ اڳے پٹرول 60 روپے ہئی۔ ہݨ 120 روپے تھی ڳئے۔ ݙیکھ، ادھ وادھا فرق پئے۔ ادھ وادھا فرق پئے۔ سماں تاں کوئی حکمران لبھسی۔ ہاں۔ قسمت پوریاں چ لبھسی۔ ہاں۔ ٻیا سݨا جگا پہلوان۔ ٹھیک یار۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک یار۔ ویسے اڄ کل دی ڳالھ ہے، مالٹے پکے آندے۔ مالٹے یار پکے نہیں۔ ہاں، پکے۔ ایویں ڳالھ ہے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ہاں، ہݨ او پریکٹس کیتی رکھو نا؟ ہاں، پریکٹس کیتی پئے۔ کیتی پئے؟ ہاں۔ ٻیا گھا شا کپیندے کھڑے؟ ہاں یار، اڄ کپے تے ٹھائے۔ ہاں، کپا کرو نا لو، مالٹے نہ پٹ ڳئے کرو۔ ہاں یار، نہیں سکدے۔ چلو، میں تیکوں چیک لکھ ݙینا۔ ہاں، لکھ ݙے یار۔ ہاں، ونڄ کے او کڈھوا گھناں۔ یو بی بی ایل چوں کڈھا گھن۔ ایچ بی ایل چوں۔ نہ، نہ۔ U B H B U P L چوں۔ چلو، یو پی ایل۔ جلدی کرو یار، جلدی کرو، دیر ہو رہی ہے۔ ہاں، تیں ونڄ کے کھوسے میڑھݨے۔ ہاں یار۔ یا تیں دیگاں پکاوݨے۔ کھوسے میڑھݨے۔ اور دے یار۔ اے لو، جا کے کٹاؤ۔